الاكل خرب انه. نجم نجم. لك انا جيب بطيخه. نجم. نجم. لا مالت حبيبي مالت، اكلنا كل واحد وحده، يلا. روح هناك روح هناك. يا هلا والله حبايبي، شلونكم، شو اخباركم؟ ان شاء الله كلكم بخير ومرتاحين. okay يا شباب، رجعنا لكم حلقة جديدة من سلسلة لو خيروك. المهم يا شباب، ما اريد اطول عليكم بالمقدمة وما اريد نحكي لكم اي شيء، بس شغله صغيرونه. شباب تاخرنا هواي هواي حتى نوصل 8 مليون مشترك، يعني هذا المليون من السبعة لحد 8 هواي تاخرنا به، يعني صار تقريبا فوق 5 اشهر ما اعرف ايش قد احنا ما واصلين 8 مليون. فيا شباب اذا انتم مشتركين بالقناة اشتركوا وسوينا like لهذا الفيديو، ويلا يلا مباشرة نبلش بلو خيروك، وخلينا نشوف ايش راح يصير وياي ويا نجم ومروان. جاهزين؟ جاهزين. يلا نبلش. لو خيروك نجم تخابر صديقك تقول له سويت حادث تعال لي بسرعة بسرعة، لو تشرب بطل سفن. طبعا هاي مسوينها قبل فترة احنا يمكن، بس متابعين كتبناها ما اعرف. المهم okay شباب، هسه وصلنا، لازم اخابر صديقي واقول له سويت حادث وتعال لي. okay بس يكون اول ما يفتح خط ما يغلط. لأن ادري بلسانه زفر. بس نجم يعني خوفه خوفه كلش. ايه شوف بسرعة وقع. بس بيقول لك ما اجيك. لا يا احلى لا شيء، يا زمن. احلى شيء من يقول ما يفتح لي خط. لا هو اجاني. قلت لكم مع احتراماتي لك. لا لا هو اجاني، انا مخلي كاتم عادي. نجم ما راح المستشفى. لا اخوي لا تاخذوني بالاسعاف. هو صديقك. وانت يشد لك الحزام؟ يشد فيك الحساب ولا كيف يشد فيك الظهر، يشد فيك الظهر. اسمع، خل خابره okay. خابر غيره خابر غيره خابر غيره. لا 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 الا هذا. انت جماعتك ولا واحد يشد فيهم الحساب. ولا ما يشد بك الحزام انت ابد. يفتح خط ما الحكي هذا اطلب انا عبالي اخابر على الفلوس. اي والله 75,000 هلا. يلا مسوي حد تعال. الله يطيح حظك. مشيت قدام متابعك. نجم اخذوك الشرطة يا السيارة بالحجيز. خل افكر بغير واحد، هذا يفشل. نجم خابر غير واحد، خابر غير واحد والله. مع احتراماتي لك انا ما اقدر اقول اسمك. هل شنو اسمه؟ لا قول اسمه قول اسمه. جعفر البهادلي الله يطيح حظك. مو صدق انت ما يشد فيك الحزام. جعفر. سويت وجهي احمر. جعفر صديق نجم، انت ما يشد فيك الحزام. okay خلنا خابر غير واحد. خابر غيره. بس والله لا ما فتح خط، انهي الحلقة ما اريد. الحزام فتحه وشمره بالشط. شو مالته؟ هذا شو هذا؟ صوص يا الله يكون هم ما يغلط. لا قاعد يحترمونك. هو كلش. الله يسعدك حبيبي، شلونك؟ اقول لك انت وين؟ والله بغداد. اقول لك تعال انا على الشارع سويت حادث. وين بغداد؟ الله يطيح حظك، انا مسوي حادث. كانوا بالبور ما كذب. يا والله اقول لك مسوي حادث ما حد يمش بيك. صدق. شاقه وياك انا اقول له حادث يقول لي صدق. تجي وين انت وين؟ ابوي انا بالبور والله مو بغداد. خابر لابوك روح روح، هو مو صوتك صوت اللي يخابرك. خابر خطيه، خابر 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 على اهلك خابر. اقول لك بس انا جاي اصور مقلب، بس لا تغلط اوقف. مفتوح الكاميرا. وعلي قلت شنو انت؟ لك مقلب مقلب مقلب. والله قلت له صح انت على مقلب. الله يطيح حظك، ما يشد بك الحزام انت. انت ما يشد بك الحزام. ما اريد اكذب عليك، غير بعيد. اي بعيد، يلا والله. كرار، لو خيروك تاكل رقيه كاملة ب3 دقائق لو تاكل اربع روس بصل؟ okay يا شباب، هسه وصلنا لو خيروك انه لازم اكل رقيه كامله. طبعا بصراحة وايد اليوم انا مشتهي الاكل خرب انه نجم، نجم. لك رقيه بطيخه. نجم. ذاك بطيخ، ذاك بطيخ انا. ولك نجم، خرب انه منين جبتوها؟ اركان، من جبت هاي؟ امشي رجعها علي والله العظيم. ولك نجم. لك شنو هاي؟ خرب انه. والله قصقص يمكن. والله ما اصلا، شوف يمكن طيبه. ما ذوق. ويلا بيضة. لا يا ابو الرقي، اذا انت من المتابعين جبتها منها باربع شوارع. ايه. هذا اذا ما اصورك وقل من رقماتي. نجم، لو خيروك ترقص بالشارع بالدشداشه لو تحكي سر؟ نجمي بالمنصور، بالمنصور. روح هناك، روح هناك. اطفر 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 اطفر، بسرعة بسرعة بسرعه، روح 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 روح. لو خيروك مروان تقول لحد ال10 طشت طشتين لحد ال10 لو تغني؟ يلا مروان، جاهز؟ جاهز. لازم تقول لحد ال10 طشت طشتين ثلاثة شوتو لحد ال10. يلا. يلا. طشت طشتين، ثلاث طشتين. لا لا لا. يلا هي. طشت طشتين، ثلاثة طش. طش طش، دير بالك، يلا. يلا، طشت طشتين، 13، 14. لك بابا، طشت طشتين ثلاثة شوتة، اي هي. هي هو. على كيفك، بس على كيفك. طشت طشتين، ثلاثة شوتة، 14 حشيش. لا، هسه هاي. مرة أخيرة. هاي أخيرة. يلا، على كيفك، اهدى. يلا. يلا. طشت طشتين، 13. هاي شنو هاي؟ مروان، لا، مرة اخيره، مرة. يلا، مرة أخيرة. هاي اخر مره. يلا. يلا. يلا، طشت طشتين، 13، 14. طشت طشتين، 13، 14، 15. نجم، والله العظيم المتابعين كاتبينها، والله العظيم يعني لا مختارها انا ولا غير الشخص اكتب هيك. okay. نجم، لو خيروك تنظفوا البيت انت ومروان واركان وكرار يباوع عليكم هذه شو عليه؟ لو تلعب شنو؟ تفضل حبيبي، بلش. ما صرت مكان. لا، ما يصير حبيبي، لو خيروك الك فلوس. يلا، ما ناخذ رشوة احنا. ما تاخذ شوي. يلا. يا الله. لا لا، من اصير موظف اخذ. يلا، تعبان والله، يلا. يلا، واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة، ستة، انزل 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 انزل، واحد. والله. نجم الحين. لا والله ما اقدر. اي والله العظيم. والله ما أقدر. عليك. وصل 6، وصل 6، يلا كمل كمل، 7. سبعة. يا. سبعة، سبعة، سبعة. شباب، والله العظيم تكتبون له عقاب، اريد عقاب. طيب، قبل لا- تاريخ القناة. اقرب. ما موجود هيك عقاب. اليوتيوب كله ما به هيك عقاب. الله شاهد، تعبان ومش شايف. ال social media كلها ما بيها هيك عقاب تكتبون النجم. ليش مسوي؟ ما عليكم، انتم كتبوا لي عقاب والعقاب انا اسويه. يا بعد كيفكم يا جماعه، تهدوا. كملوا، لا. يا ابو، ما اقدر والله. ما تقدر يعني؟ وصار هو ما مسوي كمل. رياضه. عقاب، لا تكمل. لا لا. يلا. شنو شنو؟ 7، 8. 9. يلا، 10. 10. شو هي؟ ما كانت من 10، ما كانت. كرار، لو خيروك تنام بالمجد لا، اسكت اسكت اسكت، حط الحطوط. كرار لو خيروك تنام بالمجمده لمدة 5 دقائق لو تكسر خمس بيضات براسك. ها، لا تحسبون علي، تكتبوا بالتعليقات من جد. okay شباب، هاي مجمده وفرغت الغراض اللي بيها. الباميه كانت بطاله مال الباميه متروسه، والثلاجه بوع الثلج، تعال صور الثلج. okay، وهسه راح اصعد بالمجمده. مجمده، انا قلت له ثلاجه. المهم بورده، واذا انكسرت شايف امي شو تسوي بيه؟ قبل الشا بس انا خايف منها تنقفل علي. الشا باوع مروان حسن، لك رجلي، خلي ايدك، خلي ايدك وستة، ترى بس تنقفل علي اموت. شوي يوسف حسن، بدون شقه، بدون مقالب، ترى تنقفل علي اموت. اذا تموت قل لنا. يلا يلا، هنا أنا هيك وقف وقف، رجلي جبت رجلي جبت، وقف وقف. لك مو لزق، بس وخر بس وقف، ايش بيك؟ لك رجلي جدا والله. يلا يلا، بس لا دير بالك، خلي ايدك حسن، مو انت بالك شيء من التصوير، خلي بالك. يلا، انا خلي ايدي منه. انت اخذ لك، انت اخذ. الشا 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 الشا، ها رجلي لك، اخ ايدي ايدي ايدي، ايش بيك؟ ايدي ايدي، لا لا معود، شنو هذا؟ اقعد. رجلي رجلي حسن، لك ايدي، ايش بيها مروان؟ لك ايش بيك ايدي؟ يا معود. ايش قد صار لك؟ كم دقيقة؟ تقريبا دقيقة ونص. لا ما اقدر على كان منها يعني اسيطر، بس رجلي ما اقدر. هو ثلج. مروان لو خيروك، طبعا مروان يحبونكم يكتبون لك سوالف قوية. مروان لو خيروك تاكل خمس برتقالات لو تكسر تليفونك؟ البرتقال شغلتي. ها مروان، جاهز؟ جاهز. ايش كم برتقالة نجيب؟ خمسة خمسة. خمسة، okay. لك اشياء كذا كرار. مشكلتك حبيبي، يلا بلش. كفو. معصوم. ما بقى شيء. لا ما رجع. وندخل 8 مليون. ماكو صغير شباب، ما بقى شيء، راح ندخل 8 مليون. كم برتقال يمك؟ واحد، اثنين، ثلاثة. بعد 200 ألف برتقالة، هذين اثنين أم لعيون المتابعين واقعات، بعد شو تريد؟ ها ما عندي. لا مو بدنا، بقى ثلاثة. اي هذين ثلاثة. لا لا. هذين. يلا كل أربعة، بس أربعة، هذا همين، يلا نوخرهن. تحدي ايش هذا؟ هاي طلعت قبل. يلا سريع سريع، ايش ما يلا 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 يلا، بلش بالثانية، بلش بالثانية، بلش بالثانية، تعال اقعد. كرار لو خيروك تخابرني على هذا الرقم لو تاكل راس بصل؟ okay شباب، طبعا اختاريت رقم ثاني وما اعرف اذا راح يجاوب او لا. توت. الو. الو، السلام عليكم. عليكم السلام حبيبي، شلونك؟ شلونك؟ وداعتك مو صوتك وعرفتك كرار مو؟ هو من ايش قال في البداية؟ ها؟ شلونك حبيبي؟ طلع بلو خيرك وتابعه بالفيديو اللي راح ينزل على ممنون، القناة. جزاك الله خير حبيبي، خير خير، ممنون ممنون. حبيبي الغالي، مع السلامة. شنو شكو؟ ما أدري. ايش فيك؟ قل له، ايش هو فيك؟ ما ادري ايش قال بالبداية، قال المهم حبيبي تحياتي لك. okay يا شباب، وصلنا الختام الفيديو. ان شاء الله يا رب الفيديو عجبكم وتونستوا ويانا. شباب لا تنسون تسوون لنا like، واللي ما مشترك بالقناة يشترك، واللي مشترك يجيب لنا واحد يشترك حتى نوصل 8 مليون مشترك. يا شباب وتكتبوا لنا بالتعليقات لو خيروك جديدة. اكتبوا لنا بالتعليقات لو خيروك جديدة، ونتابع التعليقات، كل التعليقات احنا متابعينها ونشوفها ومتابعينكم مثل ما متابعيننا اول باول. فيا شباب انتظرونا، الفيديوهات الجاية راح تكون نار، وراح تكون فيديوهات مختلفة وما حكى عليها ابد، خليها مفاجاة. وما تعرفون اي شيء عليها، حتى بالانستغرام انا ما ناشر اي شيء. فيا شباب راح تعرفونها بالفيديو، اصلا بالفيديو الجاي راح تعرفونها. فيا شباب اشتركوا بالقناة وفعلوا زر التنبيهات حتى يوصلكم كل شيء جديد اول باول. نشوفكم فيديو جديد. bye bye. bye bye.